د پیغمبر بکیږي جهاد بکیږي دا انبیاء تذکرہ کئی تلک الرسل فضلنا بعضهم على بعض دا انبیاء علیہ السلام ورکڑیو منگا بازے پا بازو باندے ومنهم من آمنا منهم من کلم اللہ بعد دین آغو کلم اللہ چه خبر کروی اللہ دا غسرا لکه موسیٰ علیہ السلام ورفع بعضهم درجات او پرتکڑی بعضو دی درب درجو لکه محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وآتینا عیسی ابن مریم البینات ورکڑے منگا عیسی ابن مریم دلائل واضح وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ مضبوط کرے منگا دلوا پاک فرشتہ وَلَوْ شَاءَ اللَّهُ كَفَخَيْدَ اللَّهِ فزور باند ایمان اللہ بخلق راڑے او دا اللہ فخوا منتظر الذین من بعدهم جنگ بنو کرے گا کسانو چرستو دائنو واللہ فزور بچا باند ایمان نراڑی پریگ دیس پر خواخیتا دی منی او کنمنی منتظر الذین من بعد ما جاءتهم البینات فاستعلینا چرار زید دلائل ولیکن اختلافو لیکن دی خلافو کا فمن من آمنا بعد دینا وسوکو چر ایمان دار ومن من کفر او بعد دی خلقنا سوکو چه کفر اوکا چا ایمان دار چا کفر اوکا ولو شاء اللہ مقتتلو کخوخید اللہ بزور باند ایمان ندائی بزن کرے طول بمنلا واللہ مخلوق پر خودیو ولیکن اللہ یفعل ما یرید لیکن اللہ کئی آیا چرادو کی اللہ وصلورم حساب بیان انفاق فی سبیل اللہ تعالی کی او دیکھ ترغیبات ورگئی انفاق تا زجر ورگئی بخلاو تا فرض ذکر گئی بمیند منفقین فی سبیل اللہ منفقین فی غیر فی سبیل اللہ کے او دعوت توحید ذکر کی اور باقی ادلہ یا ایوہ الذین آمنوا ومؤمنانو انفقوا مما رزقناکم خرچ کئی دارنا چمنگا رزق درکڑے تاسولا دا لفظ رزق کیوئی لترغیب آتیناهم یونوی رزقناکم آتیناکم یوکا ونوی چه لفظ رزق زکاوی چه رزق دا سڑے محتاج ہے چه تو تخبلا محتاج ہے داغین اولاگوا دانا چه زیادی شی نجوماتی شی من قبل ان یاد یوم مخداغینا چرابشی اوراز لا بان فیه ولا خلاتون چنبی بائی کی خرسولا نسللا یو ذکر کی بل پہ قیاس کی بے ذکر کا شیرائے پہ قیاس کا وَلَا خُلَّتُنَا نبوی دوستی دا مشرکینو دا موحدین دوستی خوبئی وَلَا شفاعتنا نبوی شفارس دا مشرکینو وَالْكَافِرُونَ هُمُ الظَّالِمُونَ وَكَافِران چنیون دیدی ظالمان اللہ لا الہ الا ہو وداول توحید رانا و بدی دلائل اللہ چلے نشتے حاجت سر کونگے بغیر دے اللہ نا الحی القیوم دلیل عقلی اعلان سو کی چپانا مرد نرازی اعلان چلا تدبیر نکئی الحی القیوم جو دے تدبیر کونگے دہر سے لا تاخذو سنتو ولا نوم ننیلی اللہ لا جھوٹاون خوب دا سے آیت چاہے کہ ول زلد اللہ نم ذکر کرئی چرد پہ ادبار دا اسم ظاہر چرد پہ ادبار دا ضمیر نو اگر دا آیت آیت الکرسی ہوتا ہوئی لا تاخذو سنتو ولا نوم ننیلی اللہ لا جھوٹاون خوب
له ما فی السماوات و ما فی الارض اللہ را اختیار دے داغا چه بردی و چه خکتا من ذا الذی یشفع عنده الا باذنه سوک دے آغا کس اخلاصور روگ کی دے اللہ سخا بید اجازت دے اللہ نا دا اللہ دے اجازت بغیر سو اخلاصور والا نشتے یعلم ما بین ایدیم و ما خلفهم ولی اللہ پاگا چه مخی دین دی و چه رسل دین دی ولا يحيطون بشيء من علمه الا بما شاء احاطہ نشی کولے پس شی باندے دا معلوماتو دا اللہ نا علمی علم دا اللہ ان معلومات مگر پاگا چه کولشی دا اللہ وسع کرسیو السماوات والارض رسول دے سلطنت اللہ اسمانو زمکتا ولا يعودو حفظهما نسترگی اللہ لا ساتنند دی دوارو هو العلی العظیم او دا اللہ عظیم چھت مرتبی والا لوی مرتبی والا اور جہاد من کے ذکر کے اس انفاق نو دا ذکر گئی چکوہ دا جہاد و انفاق دید پارا ندی چی دا پزور خلق مسلمانان کا پزور مسلمانون نشتے یو دا اقراف الدین یو دا اقراف الاحکام اقراف الدین نشتے چی پزور مسلمان کا اقراف الاحکام شتے چیو سڑی زانتا مسلمان اوی بیا با احکام منی او کنمنی حاکم بے پزور منی لا اقراف الدین نشتے زور بدین کے قد تبین رشدو من الغیے تاکی سرا سرگند شویدہ لارد اسلام دلارکا کینا فمن یکفر بالطاغوت چاچے انکارو کے دسرکشنا ویؤمن باللہ ایمان لار پار اللہ باندے فقد استمسک بالعروۃ الوثقی تاکی سرا تمنگولے اولا گولے پغڑائی مضبوطی لانفسام لہا چنشتے جدا کی دلا غیلا واللہ سمیون علیم او اللہ دے اوریدن کے او پوا